حسن نظر نہیں آندا، سݙے اسی چا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے وے؟ میں ستا پیا ہاں، طبیعت ذرا ڈاؤن I. ݙیہدے پئے وے، منہ تھوڑا دھوتا ہے، یعنی کہ ٹائم 6:15 the time تھی ڳیا، افطاری the time تھی ڳیا۔ ستا پیا ہاں، حسن سݙے ایسی آکھے سی، میں ٻاہر گھا وڈھی کھڑاں، آ تے میکوں چوا، لیکن نظر کائنی آندا پیا، اوکوں ݙیکھداں۔ اڄ طبیعت ڈاؤن ہئی، ستا پیا ہاں۔ آکھے روزہ تو افطار the time تھیندا پیا، یعنی کہ میں آکھیا او تو ٹھیک ہے، لیکن میکوں گھا ہی چوائے، لیکن نظر آندا کائنی پیا۔ میکوں لڳدا گھا چا ڳیا۔ ماشاءاللہ ساݙا امب تو سوہݨا سوہݨا تھیا کھڑا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میکوں لڳدا ہے میں لیٹ اٹھی تے آیا تے او جوان جیڑھا نا گھا چا تے ڳیا، سٹ گھدے، ڈھو گھدے۔ میں ولا اصل اچ لیٹ آ پڄا نا، ایں وجہ توں۔ میکوں ول کنہاں ویلاں دا اٹھایا سی، میں ول ستا پیا ریہاں۔ کوئی نہ، گھا پئے، میں بھلدا ہاں، اوݙے او پئے، میں ݙیکھدے ہیں نا، ایݙے۔ اے او گھا پیا، او وݙا پیا۔ اے او ݙو گݨیاں وݙا پیا۔ ہاں، ٹھیک آکھے وی۔ ٹھیک آکھے، میں ٹھیک ہے۔ او ول کݙیں میکوں لڳدا ہے ٻئے کوئی بندہ ہوسی، چلو آ ویندے، سݙے نے بلکہ او ٻاہر ڳیا کھڑا ہوسی۔ کائنی پتہ، میکوں لڳدا ہے او میکوں سݙے، سݙ تے ول او ٻاہروں کوئی آواز آندی پئی، میکوں لڳدا ہے اتھے چھوہراں کول جوان نہ کھڑوتا ہووے۔ لبا خون تھی اسیں چھوہر تھئے، صاف ظاہر ہے کہیں نال کھڑا ہوسی مجلس کریندا جوان۔ کم دا تاں جوان شہزادہ ہے، کل ہمت کیتی، کم رایا کل مکاوݨ والی کیتی سی۔ مکایا سی، میں آکھیا بھئی عید دے نیڑے ول توں ڄاݨ نا کھپیوا گھتیسیں۔ چلو، او فائنل تھیا پیا ہوسی۔ اچھا، اے ویسے کچنال جیڑھی ہے نا، اے ساوی کھڑی ہے، وی آئی پی جیڑھی بھئی ݙوجھی کچنال اساں لائی ہاسی نا، اے سک ڳئی ہے۔ ہاں، اے سک ڳئی ہے۔ اے بالکل سک ڳئی ہے۔ او جیڑھا ہے نا، او ساوی آئی۔ تے میں ݙیہدے ہیں ایݙو جوان جیڑھا نا، ہݨ ݙے پتہ نہیں کہیں دے کول کھڑا ہے، کہیں دے کول نہیں کھڑا۔ ایویں بے وقوف میکوں چکر لویندا پئے، افطاری the time تھیندا پئے۔ تے لباں خشک تھئیاں ودیاں نے، ہتھوں اساں پچھاں پچھاں ٹراں ہݨ ویندا نہیں۔ افطاری the time تھی ڳیا تے اے بھورا جیڑھا نا، لیکن ایݙے وی کائنی ودا بخت۔ اوئے، ایݙے تاں حسن کائنی ودا، ایݙے تاں ٻیا کھڑا ہے موتی۔ اے موتی کھڑے، اے ݙٹھے وے، اے حسن شاہ دے کم ہن۔ جݙے ݙیکھو پاݨی دے چھلو چھل، ایݙے او پاݨی یکا کھڑے۔ اوئے، کݙے ڳیا ہاویں؟ دکان تے۔ کیا کر میرے واسطے؟ مرغی بریانی پکوڑے۔ میرے واسطے کائنی؟ کل ہوسن۔ تے توں اگر میرے بوٹوے وچ پرس، توں نہیں گھن کے آندا ہے کہ بھئی والا کوئی میرے واسطے تھوڑا جیہا حصہ تاں رکھیا۔ ہاں؟ سویلے۔ سویلے کیوں؟ پیسے مک ڳئے؟ اچھا، حسن کݙے؟ پتہ کائنی تیرا؟ استاد، ختم تھیا سی میرے۔ ہاں؟ میرا ختم تھیا سی استاد، بھولے۔ کیڑھا؟ اچھا، استاد آکھے تیرا؟ جی۔ کیا آکھے بھئی، ختم تے؟ جی۔ اچھا، تیں کیا آکھے؟ میں کہا اساس میں۔ ول؟ ویسوں؟ جی۔ پکی ڳالھ ہے؟ جی۔ چلو ول جانا، کتنی بجے ہوسی؟ عشاء ٹائم ہوسی۔ عشاء۔ عشاء توں پہلے۔ اچھا، کیش ول او نا، او رس گلے کھویسی؟ جی، مٹھائی ہوسی۔ مٹھائی ہوسی۔ اچھا، ٻئی کجھ؟ گلاب جامن ہوسی۔ اچھا، چلو، چال ایݙے ٻوہا۔ اچھا، توں میکوں ڳولیندا ودا ہاویں؟ طبیعت کیوں خراب ہے میرے پتر دی؟ ہیں؟ ہیں سئیں؟ کیویں؟ طبیعت خراب ہے؟ ہیں سئیں؟ سوہݨی دھی؟ ایسے ہی۔ کی ڳالھ ہے؟ اتھے ٻہہ، ہݨ افطاری the time تھی ڳیا، تے ول آپاں افطاری کرینے، ٹھیک ہے؟ کیویں سئیں؟ ہاں سئیں۔ او اتھے ٻہو، تے ول آپاں افطاری کرینے، ٹھیک ہے؟ ٹائم ہݨ جیڑھا نا، 6 وڄ تے 22 منٹ تھی ڳئے، پکوڑے بݨدے پئن۔ حسن پکوڑے بݨویندا پیا ہے۔ پکوڑے آسن، ول ٻیا جیڑھا نا برگر آسن، سموسے آسن۔ تے اڄ جیڑھا نا ماڑا پتر جیڑھا آہدا کھڑا ہے، ککڑ دا پیس ہی کھاسیں۔ ہیں؟ ٻول نا۔ جی ہا، اچا ٻولیسو نا ذری۔ جی ہا۔ او صدقے ٹائم رہندا پیا، اڄݨ چوکھی دیر ہے۔ بس تھوڑی جہی دیر ہے۔ ہیں؟ تھوڑی جہی دیر ہے۔ اچھا۔ ٻیا کم سارا مکمل تھی ڳیا، اے پکوڑے رہنے ہن؟ جی ہاں۔ اچھا۔ چلو ٹھیک ہے، منٹ مارے، یعنی کہ نا ہݨ ٹائم ایہو تھی ڳئے، 6 وڄ تے 25 منٹ تھی ڳئے۔ منٹ مار، منٹ مار۔ تے او لقمان، چٹنی چا چل او رکھ۔ اچھا۔ اے والی میں بیٹھے کٹے، کالیاں دھاݨیاں۔ اچھا، کالیاں دھاݨیاں یا کالیاں مرچاں، پاگل ہے نا، کالیاں دھاݨیاں کوئی حال کہہ رہی۔ روزہ لڳا بیٹھے۔ روزہ لڳا بیٹھے، صرف تاں اڄ بݨاوݨ دی دے وچ تک روزہ لڳا بیٹھے، ایویں نا۔ نہ کر، اے نہ کر۔ چلو جلدی کر، جلدی کر، ہݨ جاݨا نا وی آئی پی بݨ ڳیا سسٹم تیرا۔ چل پر ہتھی ہوئے، چل۔ ماموں آ وے، ماموں آ، بھاجا اے چا آسی اپݨے اندر۔ حسن، آؤ تساں ایݙے میرے کول آؤ۔ چھوڑ ݙو۔ آ ونڄو۔